جیکب آباد ہم وقتی کہ استیں صبح 15 چہ 20 منٹ کہ استیں بارش بیسا، بارش ءِ پرا کہ استیں اے مئے کش و گرات شما گندگ ءَ اے کہ استیں سیلاب منظراں پیش کنگ ءَ۔ سجویں شہر، کلاتھ مارکیٹ بی یا سونار کی بازار بی یا قائد اعظم روڈ بی، ہمیں مچ جیکب آباد ءِ کل کاروباری کہ استیں مین مین مارکیٹ بی آں، ہما روڈ کہ استیں ہما دا فٹا چہ 1.5 فٹ کہ استیں آف اوشتاسیں۔ آف اوشتگ وجہ ہی کہ استیں ایشیں کہ استیں اے کاروباری طبقہ مخلوق کہ استیں، تاجر، دکاندار کل کہ استیں، برائیں طریقہ کہ استیں، ایشیں کاروبار متاثر بیگیں۔ بیائے تہ ایشائیں پھولا کھنو، اے ہمیں بابت ءَ چے گوشگاں۔ اصل ۾ عرض اها نه سائين، اڄ صبح جو سويري بارش ٿي آ، ڪل هلي 20 منٽ آ، انهي جي ڪري پاڻي سڄي شهر ۾ بيهجي ويو آ. اسان جي هي قديمي مارڪيٽ آ، ان ۾ ڪافي دڪان آهن. 20 منٽ جي ڪري ايڏي توهان پاڻ ڏسو ٿا پيا ڪيڏي بارش جو پاڻي گڏ ٿي ويو آ. انهي جي ڪري سڀ دڪاندار بند آهن، روزگار بند لڳو پيو آ. بجلي ته آهي ئي نه سر، اگر بارش ٿوري به وسي ٿي پئي ته 3-4 ڪلاڪ بجلي هلي ٿي وڃي پئي. انهي جي ڪري به جيڪو آ نه اسان جو ڪاروبار متاثر ٿئي ٿو پيو. خالي بارش ٿوري پئي آ، اڌ ڪلاڪ جي، ڏسو ته تلاء ٿي ويو آ. ڪاروبار سائين سڄو ٺپ آ. غريب ماڻهو مسواڙان ڀري يا ڪاروبار هلائي يا دڪان جو ڪم هلائي، سڄو ڪاروبار ٺپ لڳو پيو آ. ماڻهو جا خرچا وڌي ويا آهن، ماڻهو افورڊ ئي نٿو ڪري سگهي. نوڪرن جون پگهارا ماڻهو ڪاٿو ڪڍندو، بجلي جا بل ڪاٿو ڪڍندو يا گهر جا خرچا هلائيندو. اڄ ڪلهه ماڻهو سڀ پريشان آهن. شا گندگي وا صرف 15 منٽ بارش هلدا، ني 15 منٽ ۾ مختصر آف اوشتدا، سر تلاء بيو شدا، ته تقريبن گهنٽا ئي بارش هلي، ڇي حالت بين جيڪب آباد ۾. ما گذارش آ کنو، مهرباني آ کني، شا وبي گندي چيڪ کني، MNA، MP ما گذارش آ کنو، مهرباني آ کني، باقي جالين سي ڪار نه بي آ. عوام ڪل پريشان آهي. روڊ رستا ۾ ڪوئي فيسلٽيز نه، نه روڊ، نه ڪو رستا آهي، نه ڪو ڇا گندي حالت، نالي حالت گندي، نالي به ڪل ڦاٽدي آ کتي آ. وجه ڇي همشه ۾ حڪومت نااهلي. جيڪب آباد سي ڪوئي معنيٰ ٻڌائي ڪارڪردگي پيپلز پارٽي آ ڪوئي به. جي بلڪل، شما کہ استیں اے جیکب آباد شہر واسیں دی معلوم خبر اشکو سواں تو اشائیں ہمیں گوشگ 15 یا 20 منٹ کہ استیں بارش، بارشی پرا کہ استیں آف کہ استیں ہر روڈ سرا کہ استیں ہما تالاب کہ استیں منظراں کہ استیں پیش کنگیں۔ آئیں ہمیں گوشگ محکمہ موسمیات طرفی کہ استیں بارشائیں پیشن گوئی کنگ بیسا، لیکن بدقسمتی آ گوں ضلع انتظامیہ طرفی کہ استیں کوئی جوانیں وڑیں کہ استیں اقدامات نظیرگ وجائی کہ استیں شہر وقتی تالاب منظراں پیش کنگیں۔ دومی طرفا اگر بجلی ہورا کنو تو بجلی کہ استیں ٹوٹل فیڈر کہ استیں ٹرپ بیسو شدگاں۔ جیکب آباد ءِ مخلوق ءَ منتخب نمائندہ ضلع انتظامیہ مطالبہ کھدا اے کہ استیں آفا جلد از جلد کہ استیں کشاں تاکہ کہ استیں مئے کاروبار دے بحال بی سبیاں۔ ویڈیو جرنلسٹ وزیر احمد ءَ گواریا، بشیر احمد بلوچ، وش نیوز، جیکب آباد۔